اعوذ باللہ من الشیطان الرجیم۔ من وتا میار و باہوٹ کناں اللہ ءَ چہ گلینتگیں شیطانا۔ یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان۔ اے ایمان والایاں، مرویت شیطان ءِ قدمانی سرا۔ ومن یتبع خطوات الشیطان فإنه یأمر بالفحشاء والمنکر۔ و ہر کس کہ شیطان ءِ قدمانی سرا بروت، نوں بے شک کہ شیطان حکم دنت آئیا بے حیائیں و ناروائیں کارانی۔ ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم۔ و اگہ مہ بیتیں اللہ ءِ مہربانی و آئی ءِ رحمت شمئے سرا، گڑا چہ شما ہچ کس ہچبر پاک نہ بیت۔ بلے اللہ تعالی پاک کنت ہر کسا کہ بلوٹیت و اللہ شریں اشکنوک و زانوکے۔ ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم۔ و سوگند مہ ورنت مزن مرتبہ چہ شما و ہما کہ دئیگ ءِ وسش ہست، یے کہ آ بدیاں وتی نزیکیں وارثان و تنگ دستان و ہجرت کنوکاں مہ اللہ ءِ راہا۔ و باید انت کہ آ ماپ بکننت، پہل بکننت و درگزر بکننت۔ ولیعفوا ولیصفحوا، و باید انت کہ آ پہل بکننت و درگزر بکننت۔ الا تحبون ان یغفر اللہ لکم، آیا شما دوست ندارید یے کہ اللہ شما را ببخشیت؟ واللہ غفور رحیم، و اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم۔ بے شک ہما مردم کہ آ تہمت جنن ہما جنیناں کہ آ پاک انت و بے ہبر انت چہ سلیں کاران و منوک انت و مؤمن انت، آ لعنت کنگ بیتگ انت مہ دنیا و آخرتا و آیانی واسطہ مزنیں عذاب ہست۔ لعنوا فی الدنیا والآخرة، ہما کہ نیکیں جنیناں تہمت جننت، آ اللہ مہ دنیا و آخرتا توک لعنت گٹا داتگ انت و آیانی واسطہ مزنیں عذاب ہست۔ یوم تشهد علیهم السنتهم وایدیهم وارجلهم بما كانوا یعملون۔ ہما روچا بزاں قیامتا کہ گواہی دینت آیانی خلافا آیانی زبان و آیانی دست و آیانی پاد، پہ ہما کارا کہ آیاں کتگ انت۔ یومئذ یوفیهم اللہ دینهم الحق ویعلمون ان اللہ هو الحق المبین۔ ہما روچا کہ پہکا پہک دنت اللہ آیانی حقی مزا و آ زاننت کہ بے شک اللہ جند انت حق و حقا چہ باطلا اللہ وت گیشینوکیں۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات۔ پلیتیں جنین پہ پلیتیں مردان انت و پلیتیں مرد پہ پلیتیں جنینان انت۔ والطیبات للطیبین والطیبون للطیبات۔ و پاکیں جنین پہ پاکیں مردان انت و پاکیں مرد پہ پاکیں جنینان انت۔ اولئک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم۔ یہ پاک انت چہ ہما ہبراں کہ آ گوشنت، پہ آیاں ہست بخشش و عزت داریں روزیگ۔ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلها ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ اے مؤمنان، مان مبت کجام یک لوگیا بید وتی لوگاں، دہ ہما وہدا کہ اجازت بگرت و سلام بدیت ہما لوگ مردماں، یہ پہ شما شرتریں تاکہ شما سوج و پنت بزیرت۔ فإن لم تجدوا فيها أحدا، فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله بما تعملون عليم۔ نو اگہ شما ندیت مہ آئی تہا ہچ مردم، گڑا داخل مبت آئی تہا، بزاں ہما لوگ تہا کہ مردم نی، تا ہما وہدا کہ شمارا اجازت دیگ ببیت۔ و اگہ شمارا گوشگ بیت کہ چہر کنت، گڑا چہر کنت۔ یہ راہبند زیادہ پاکترین رہبندے پہ شما۔ و اللہ ہر آ کارا کہ شمائی کنت، شر زانوک انت۔ ليس عليكم جناح أن تدخلوا بيوتا غير مسكونة فيها متاع لكم والله يعلم ما تبدون وما تكتمون۔ نیست شمئے سرا ہچ گناہ یہ کہ شما مان ببت ہنچین لوگانی تہا کہ آ لوگ کسی نندگ جاگہ نہ انت و آیانی تہا شمئے نپ و کٹ چیز ہست و اللہ زانت ہرچی کہ شما ظاہر کنت و ہرچی کہ شما چیر دئیت۔ قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون۔ و حکم بدئے مسلمانیں مردیناں یہ کہ آ جہل بکنن وتی چماں۔ مروچی بلکہ ما مردین پگر کنیں کہ پوشش و حجاب و شرم و حیا و غیرت بلکہ تہنا پہ جنینانیں، بلے اللہ جل جلالہ ادا مردیناں ہم حکم دنت کہ شما مردیناں ہم باید شرم و حیا و غیرت ببیت۔ قل للمؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم۔ و حکم بدئے مسلمانیں مردیناں یہ کہ آ جہل بکنن وتی چماں و نگہ دارن وتی شرمگاہاں چہ بدیں کاران۔ ذلک ازکی لهم، یہ رہبند پاکترین و بہترین رہبندے پہ شما۔ ان اللہ خبیر بما یصنعون، بے شک اللہ زبر زانوکیں چہ ہر آ چیزیا کہ شمائی کنیت۔ وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن ولا یبدین زینتهن الا ما ظهر منها۔ و حکم بدئے مسلمانیں جنیناں یہ کہ آ جہل بکنن وتی نگاہاں۔ نامحرمیں جنین ہم نامحرمیں مردینا مچاریت۔ وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن ولا یبدین زینتهن الا ما ظهر منها۔ و حکم بدئے مسلمانیں جنیناں یہ کہ آ جہل بکنن وتی نگاہاں، وتی چماں و نگہ دارن وتی شرمگاہاں چہ سلیں کاران و ظاہر مکنن وتی زیب و زینتاں، وتی پچ و پوشاکاں پہ یدگراں، وتی تلاہ و سہت و زیوراں پہ یدگہ مردیناں ظاہر مکننت۔ ولا یبدین زینتهن الا ما ظهر منها، و ظاہر مکنن وتی زیب و زینتاں بید ہمائی کہ آ ظاہر انت چہ آئی۔ وليضربن بخمرهن على جيوبهن۔ و مان پوشاں وتی سریگاں مہ وتی زیہانی سرا۔ ولا یبدین زینتهن الا لبعولتهن او آبائهن او آباء بعولتهن او ابنائهن او ابناء بعولتهن او اخوانهن او بنی اخوانهن او بنی اخواتهن او نسائهن او ما ملکت ایمانهن او التابعین غیر اولی الاربة من الرجال او الطفل الذین لم یظهروا علی عورات النساء۔ مان پوشاں وتی سریگاں مہ وتی زیہانی سرا و ظاہر مکناں وتی زیب و زینتاں بید وتی مردانی دیما یا وتی پتانی دیما یا وتی مردانی پتانی دیما یا وتی چوکانی دیما یا وتی مردانی چوکانی دیما یا وتی براتانی دیما یا وتی برازاتکانی دیما یا وتی گہارزاتکانی دیما یا وتی مسلمانیں جنینانی دیما یا وتی ہاسیں نوکرانی دیما یا ہما ہدمتکاریں مردینانی دیما کہ آیاں حاجت نیست پہ جنیناں یا ہما چکانی دیما کہ آ باخبر نہ انت چہ جنینانی رازاں۔ ولا یضربن بارجلهن لیعلم ما یخفین من زینتهن۔ و مجناں وتی پاداں پہ زمینا جنین۔ مروچی جنینا کوش پادیں، کوشے کینزک برزاں راہا کہ رو، یہ کوشے کینزکاں ٹہ ٹہ توار دیاں مہ زمین سرا۔ یہ گناہیں پہ جنی آدما۔ ولا یضربن بارجلهن لیعلم ما یخفین من زینتهن۔ و مجناں وتی پاداں پہ زمینا کہ زانگ ببیت ہما چیزی کہ آئی چیر دیاں چہ وتی زینتاں۔ بلکیں یہ وہدی کہ جنی آدم وتی پاداں بہ ڈگار جنت و زمین سرا، بلکیں آئی ہمی طلاہ و ہمی زیب و زینت ہم توار دینت و ہما چیر داتگیں چیز آیانی، ہما پوشاک، ہما زیورالات، زیب و زینت ہم آیانی ظاہر بنت۔ ولا یضربن بارجلهن لیعلم ما یخفین من زینتهن۔ و مجناں وتی پاداں پہ زمینا کہ زانگ ببیت ہما چیزے کہ آئی چیر دیاں چہ وتی زینتاں۔ بزاں آ وتی رواج تہا چشیں ہچ حرکت مکناں کہ چہ آئی سوبا آیانی چیریں زیب و زینت زانگ ببنت، مردیں آیانی نیمگا دلگوش ببنت و آیاں بچارنت و ہمے پیمیں بازیں خوشبوئی و عطر ہم مجننت کہ وہدے کہ جنی آدم چہ وتی لوگا در کئیت و دگہ جاہے روت، اگر آ وشبوئی و عطر بجنت، بازیں نامحرمیں مردینے چہ آ عطران و وشبوئیانی بوا بلکیں آیانی دلا بیماری ہستیں، گڑا آ جنین گنہکار بنت۔ وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ و توبہ بکنت اللہ نیمگا درہا، اے مؤمنان۔ جمیعا، وتوبوا الی اللہ جمیعا، شما پہک توبہ بکنے اللہ نیمگا، ایھا المؤمنون، اے منوکاں، اے ایمان والایان، لعلکم تفلحون، تاکہ شما رستگار ببیت، بہ فلاح و رستگاری برسیت، کامیاب ببیت دنیا و آخرتا۔ وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم۔ و سانگ و سیر بدئیت وتی نشتگیناں۔ ہر آ جنینا کہ آئی مرد نیستیں، نشتگیں جنینے، وتی نیکیں گلام و مولداں، اگہ آ تنگ دست ببنت، اللہ آیاں سیر کنت چہ وتی مہربانیا۔ إن يكونوا فقراء يغنهم الله من فضله۔ شما پشیا مترسیت کہ من یہ وتی جنین چوکا سیر دیوں، سانگ و سیری کنوں، اشیا شد کشی۔ نہ، شما پشیا مترسیت۔ اگر آ تنگ دست ببنت، ہما کہ شما سیرش دئیت، اللہ چہ وتی فضل و مہربانیا آیاں سیرلاپ کنت، آیاں سیر کنت، آیاں غنی کنت۔ یغنہم اللہ من فضلہ، اللہ چہ وتی مہربانیا آیاں غنی کنت، آیاں چہ ہر کسا بی حاجت کنت، آیاں سیر کنت، آیاں شما سانگ و سیر بدئیت۔ مروچی بازیں مردمی جنین چک ہستیں، بلکیں آیاں سانگ و سیر نکننت کہ بلکیں آ تنگ دستن، ہچ چیز نیستیں۔ اللہ فرمائش کن کہ شما چشیا مترسیت۔ سانگ و سیر بدئیت وتی نشتگیں جنینان و حتی ہما جنینان کہ آیانی مرد ہم وفات بیتگن، بزاں جنوزامان، یا ہما جنینان کہ آ طلاق دئیگ بیتگن، آیان سانگ و سیر بدئیت۔ و وتی نیکیں گلام و مولدان، اگہ آ تنگ دست ببنت، اللہ آیان سیر کنت چہ وتی فضل و مہربانیا۔ واللہ واسع علیم، و اللہ مزنیں درگشائے و شریں زانتکارے۔ صدق اللہ العظیم۔